ساݙے سرائیکی وسیب وچ جیڑھی قرآن خوانی تھیندی ہئی، او سویرے سویرے نال دریاں اڳوں وچھیندے ہن، پچھوں ترپال یا سادہ کجھ ہوندا ہا پیا، اڳوں دریاں وچھیندے ہن۔ مدرسے دے ٻال آندے ہن، سوہݨے سوہݨے نکڑے نکڑے ٻال آندے ہن۔ او ولا سپارے چائی ودے ہوندے ہن، ولا سپارے پڑھدے ہن۔ ولا معززین یا پڑھائی والے جیڑھے قرآن مجید پڑھݨ ڄاݨدن، حافظ حضرات ہی اڳوں آ ٻہہ ویندے ہن، ولا جیڑھے ٻئے عوام پبلک قرآن پڑھے، اوہی اڳوں آ ٻہندے ہن۔ ولا پچھوں تسبیحاں ہوندیاں ہن، داݨے ہوندے ہن، داݨے پڑھیندے ہن، ولا او تسبیحاں پڑھیندیاں ہن۔ ولا خاموشی ہوندی ہئی، ہک احترام ہوندا ہا۔ خاموشی مطلب ہک سکون، کہیں دی آواز پچھوں جو کوئی تھوڑا جیہا ٻولیا، اڳوں تک سݨیے۔ ݙو ترائے بندے وچ سپارے چا پھردے ہن، کوئی پاݨی دا جگ چا پھردا ہا، ولا او کوئی داݨے چائی ودا ہووے ہا۔ ولا پورے ٹائم تک قرآن مجید پڑھیجا پیا، کوئی قرآن پڑھدا پیا، کوئی قل پڑھدا پیا، کوئی الحمد پڑھدا پیا، کوئی اللہ اللہ کریندا پیا، کوئی سبحان اللہ پڑھدا پیا، کوئی اللہ اکبر پڑھدا پیا۔ او سارا کجھ ولا او میت کوں بخشیش تھیندا ہا۔ ولا او مولوی صاحب ولا ختم پڑھدا ہا۔ ولا او خراج تقسیم تھیندی ہئی۔ ہݨ جو اساں قرآن اپݨا ونڄوں نا قرآن خوانی دے اُتے، لفظ تے قرآن خوانی، تیاری کر تے ونڄوں اساں قرآن خوانی تے، اتھاں اساں چپ کر تے ٻہݨے تے مولوی صاحب چا گھنݨے ڈیک، ڈیک آ ویسی وݙا تے مولوی صاحب تقریر کوں شروع تھی ویسی۔ ساکوں ہک لفظ نہ قرآن کوئی پڑھݨ ݙیسی، نہ ساکوں کوئی داݨے آن ݙیسی، نہ ساݙی کوئی تسبیح پڑھݨ ݙیسن۔ اگر اساں پڑھدے پیوں تو او مولوی صاحب یا آہدن، "اے گستاخی ہے، تساں پڑھدے کیوں ٻیٹھو، ساݙی ڳالھ سݨ۔" او ساݙے ذمے صرف لائے رہ ڳئے وے چاول کھاوݨ، باقی قرآن خوانی ڳئی ہے وے۔ اللہ دے بندے، اگر تہاکوں کرݨے مولوی صاحب دی تقریر سݨنی ہے یا ڈیک چلاوݨے یا ولا او جیڑھا ڈیک تے آپریٹر ٻیٹھے، او جیویں مولوی صاحب آواز اچی کریسی، او ڈیک دی آواز اچی کریندے وے۔ اللہ دے بندے، قرآن خوانی ہک ٻئی شے وے۔ تساں کوئی جلسہ کرݨے، تہاکوں تقریر کراوݨی ہے، تساں علیحدہ میلاد پڑھاوݨے، تہاکوں کوئی منع تاں کائنی۔ جیڑھے نہیں منیندے نہیں، اساں منیندوں قرآن خوانی کوں، قرآن خوانی کوں قرآن خوانی رہݨ ݙیو۔ میری ڳالھ تے ناراض کوئی نہ تھیوے۔ تے کوشش ایہا کرو، میں تہاکوں آکھی صحیح ڳالھ ہے، نہ میݙے تے کوئی کفر دے فتوے کھڑا لاوے تے نہ میں اپݨا، میݙا دل آکھے میں تہاکوں کوئی ڳالھ کر ݙتی ہے۔ مہربانی، السلام علیکم۔